قالوا يا شعيب أصلاتك تأمرك أن نترك ما يعبد آباؤنا أو أن نفعل في أموالنا ما نشاء إنك لأنت الحليم الرشيد۔ گوشتش کہ اے شعیب، کہ آیا تئی نماز و عبادت ترا ہمے حکم ءَ دنت کہ ما یلہ بکنیں ہمایاں کہ مئے پت و پیرکاں آہانی بندگی عبادت کتگ، یا ما مکنیں وتی مالانی تہا ہرچی کہ بلوٹیں؟ بے شک کہ تو و مزنیں گرانیں و جوانیں مردمے ئے۔ چہ ادا لہتے مفسرین ءَ زکات و صدقات مراد زرتگ انت کہ آئی ءِ حکم ہر آزمانی مذہب ءِ تہا دیگ بتگ۔ وہدے کہ آیاں اے بابت ءَ گوشگ بیت کہ مالانی زکاتاں ادا بکنت، گڑا آیاں شعیب علیہ السلام ءِ سرا گپ کت کہ مال و دولت مئے وتیگاں و مئے وتی کٹ انت، نی تو پرچا مئے مالانی تہا وتی پادا اڑین ئے؟ ترا چہ کار گوں مئے مالاں؟ یا مراد ہمش انت کہ وہدے شعیب علیہ السلام ءَ آیاں ماں کش و کیل ءِ تہا کمی کنگ ءَ منع کو، گڑا آیاں ہمے گوشت کہ اے مال مئے وتیگاں۔ وہدے کہ ما کلیں قوم پہ اشیا وش ایں، گڑا ترا گپ کنگ ءِ حق چہ کجا رستگ؟ نافرمانی ءِ حال ہر وہد ءَ ہمش انت کہ حلالیں مال کمائینگ و آئی سرا وتا دارگ آیاں باز گران لگی و زکات ءِ حکم ءَ وتی مالانی تہا کماشی کنگ ءِ وڑا زاننت و حرامیں مال ءِ کمائی ءِ تہا ہر وہد ءَ چہ یکدگرا دیما گوزگ ءِ کوشست ءَ کناں۔ اے پیمیں مردمانی آسر ماں اے دنیایا ہم پہ بربادی سر بی و دوزہ ءِ عذاب پہ اشاں وداریگ انت، والعیاذ باللہ۔ اے ہبر آیاں شعیب علیہ السلام ءَ پہ ٹوک و کلاگ زیرگ گوشتاں، انچو کہ مرچاں نیکیں مردماں پہ ٹوک و مزاک ءَ صوفی و ملا گوشنت۔